یه اوچه بس چند شده که؟ الله اکبر. مسافرات در فرصت مناسب استفاده برده برای شما دوی نیکی پیر دیار گرفته آقای علی محمد حاجی، خدا نگهدار شما. یه آش بس چند شده که؟ 14,000. گوسالش نر ماده؟ گوسالش ماده 14,000. تلفن چند؟ تلفن نیست. این چند شد؟ این 19,000 فروخته قصر گوین بغوز است. این بغوز بود است میگونه هم کدام قصر گوین فروشن. اکازویچا دیده برامده گفته است که بغوزه. چند گفته نرخشه؟ 19 فروختن گردونده بغوزه. 19,000 فروختن گردونده است که بغوز بوده. حاضر بازار 17,500 کرده. شیر داره؟ 8.9 لیتر شیرشه. تلفن چنده اکو؟ 812 51 47 میتونید تو زنگ زنید. خریداری چند تا زایدگی بود پیش از قصریش؟ سیم بچه سیم گوساله شه. یه اوچه بچه این شما اکو؟ نرخش نفهمیده چنده؟ 21 یا 22 سبداش نمیدونم. گفت اوچه بچه بازار خالی. خیلی به فکر اما دیر اومده اصلا از همون حساب بازار خالی باشد در کور. ای دیر هم باشد دوستان لایک ها رو میزنید، подписаться میکنید در کانال اگر подписаться کردگی نباشه. این بقچه خوشرو چند شد؟ 11,700 سومونی کردن. بقچه خوشرو چند؟ بناجی چند شد به روزکو؟ 6,500 دوستان بناجی چند؟ 12,800 سودا شد. سودا شد صبح بخچه 12,800 سومونی. با سوداش میکنه؟ نه به رسپون رفت. ها برای رسپون رفت. این چند شده کای بخا؟ 11,650 کردن ندادن سامانه. 11,650 بچه. چند شده که بخواه؟ 13,600 13,600 سامانی کردن تو بخواه. از اوکی باشه. 12,300 سومون سو بخچه. این گیبرید آیا؟ گیبرید ده خیلی خوش رو. 12,300. تلفن تو چنده خریدارو با؟ 92 753 67 و 68. دوستان میتونید برای خوشروگی گوسالچه خریداری می‌کنه. یه تا دوست دای بزرگ خوشرو گند خوشش ماشاءالله. بقچه شما چند شد؟ 12200 سومانی. اینم خوشرو بوده دوستان. برای خوشرویاشو вообще پول نمیگیرم. من تلفن چند خریدارو با نیست مرد تلفنشون نیست. بخچه بخچه چند ماه هست چینجه خوبه بچه انگله و سلام. من مرزا جان من خدا خواست سلام گفت دادم. از فرانسه هیچی اومده یا نه؟ 5400 سومانی خنودینچه خوشروچه. من مای چوره پنجه چند ماه؟ تقریبا 5 ماه هست. و چند شده کو؟ 55 وحشی 55 56 هرش بفکرم یا اپا خوار یا اپا دادرم اپا خوارم. شروع شد. تلفن او تلفن چند؟ 92 910 73 77 میتونه دوستان زنگ زنگ خریداری کنه. خدا اینجا خوشرو را دوستان. 7600 درهم بزرگ ندوسو ده من بخچه 7600. اپا خناجی چند شد؟ 6400 سومانی دوستان. خناجی چه خوشروچه من بچه توت خاله سلام. شما چند کار اینا مودای نره؟ 6000 سومانی دوستان. 6500 6500 و ندوسال یعنی تعداد خیلی نرخ بده شما نرخ خره تا جان تعداد کو توتی خاله بمیره. تلفن چند خریدارو با 92 998 93 98 میتونید زنگ زنید برای خشرگی خناجینچه خریداری کنید. من از خود توت خاله فرام دیگه آبی توت خاله رو خورده. 8700 سومانی خناجینچه دوستان. تقریبا 6 7 ماه 6 ماه باشه در شروع چه بوده؟ این از 4 ماه گیبرید بوده میگم. اینش داداش سمنتال بوده است. اینه چند گفتید؟ 72 73 73 کرده نداده شما. تلفن تو چنده؟ 92 چند؟ 723 98 98 03 03 دوستان میتونید زنگ زنید خریداری کنید. چند؟ 7.5 7.5 هزار خناجی. این چند برم خدا خلقو؟ 90. ماشاءالله 90. 7.5 هزار خناجی. پول شما در همین نوار چند شده کوی بخچه؟ 13000 سومانی بخچه سرخکچه. چند شد خناجی؟ سبزا شد 13000 تو سبزا شد. 13000 سومانی. 19 17.5 بچهش موده 17.5 از بفکرم نفش دیگه بچه. این سرکه چند شه؟ 2000 2000 سومانی سومانی. چیزی نر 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 بزرگ میگم من. اینا قشقورن یا که؟ شکره. ها اونجا یکتو ما همینو سر کردیم. برش چند شده کو؟ 2300 تومانی سومون. 2300. وش چند شد؟ 500؟ مادر وش 500 تومانی برای چی مایده چند؟ برفت چند برفت زنگ نزنه دیگه در این رقم کو باید برفت سودا شد 66 این چند شده اینو برفت 1900 سومونی قشقورچه 1600 سومونی قشقورچه بز بچه چند شد؟ بچه 1500 1500 سومونی بزغوله هوچه بچه این ماده چه؟ این هم هوچه بچه 3000 3000 سومونی خیلی هوچه بچه اینجا نکن 200 کم چند؟ سه تا 100 کم 3000 سه تا قشقور دوستان بهترین دوستا تا توانی دوستان را گم مکن. من دوست سه چند گفته یه بار دیگه هم دوست دوست کرد 200 کم 8000 200 کم 8000 تومان. خیلی کالکولاتور گرفته ضرب تقسیم کنید که چندی فرمودن 200 کم 8000 تومان. باش چندی شده نکو هر یکی 3000 تومان. خدا خواهد وقتی پشتوناشون رسیدگی است. از زنده باشه دوستو. خشم قشقورو چند میشه؟ 4,500 سومونی قشقورو دوتا. تلفن چنده خریدارو با؟ 727 827 35 80 دوستان. عرشم نمیدونم چی باشد، خیلی خودتون فهمیدگی و فهمید عرشان چی بود. این برچه نر چند شده نکو؟ 1600 تومان. سو دو تا 1600 تومان. اینا ماده یا نه؟ هر شب قصران چند شده؟ 2500 دارم. 5 تا 2500 تومانی همش قصر دوستان. 2500 تومانی من 5 سال. چند تلفن برای کسی قصر میخره؟ 787 787 1657 1657 دوستان میتونه زنگ زد سلوخه قصر خریداری کنید. من 5 سال اسپیت کنید دیگه خدا خود شخور گوشتش نخورد و سلوخ خرید خورید. من جنگ قشقور چند شد؟ 3000 تومان قشقور. نام نرم مودن چیزا؟ نشما این 4 تا قشقور چند کرد ماشینه؟ نه سه تش گرفتم 10200. سه تش 10200 کرد. یک و دوی او چه تنگیشه؟ 1 2 200 аст. Се Отдельно по 34. Ва худаш отдельно 34, 3400 сомониш кардам. Дӯстон, метавонед занг занед, харидорӣ кунед. Алейкум салом. Телефон чанд? 93. 93. 933. 933. 18 80. 18 80. метавонед занг занед. Бо ҳаста ино додошу афғонӣ буда, дӯстон, гибрид чи дига. Бисёр а худо хайр, рақама мондем, аку бо занг кунам. Любое время занг мезанам. Хеле хушхӯра хушура харидорӣ мекунед. Ин чанд шуд? Чандаш кардям? 3600 сомонӣ кардам. Хушхӯра ин аку Фирӯз 3600, 3100 сомон. Аз назари мардуми мутахассис мегӯянд, ки ба фидроша қисир бошад дар ту. Ҳа. Ё чи бачар 27 кардам, 2700 кардам. Е, қушқора ку? Қушқора? Не, не, солуқ. Солуқ чанд шуд? Афғонӣ, солуқи афғонӣ 4000. Харидори ҷазман бошед, дига телефоншо мемонам барои шумо, дӯстон. Телефон чанда? 90. 90. 036. 036. 96. 96. 36. 36. Дӯстон, метавонед ҳамин рақама занг занед. Солуқи афғонӣ ба фикрам аз Фармонқурғон ай, ҳани Фармонқурғон. Маълум нест. Боло гаштагӣ аст. Ино қушқоран, очи бачан чизан? Кадоме? Ино рамина шумо? Ино чанд кардам? 2700, 2200 карда шумо. Қушқор чанд карда бошине? 5700 сомони қушқор мана. Қушқорин шумо ку чанд шуд? 3200 сомони қушқор. Харидоро телефон мемоне? Чанд? 613 92 613. 92 613 57 27. метавонед то занг занед, харидорӣ кунед. Айна саҳар дидем. Ино қушқоран ардаш чанд чиня? 71 бурумна. Ҳардуш 7100 карда надосода. 700 ба надосода ҳардуша, дӯстон. Ҳардуш чорним, 250, ина 255 мумина. Ҳардуш 4500 қушқоран? 4500 мода. Ҳардуш 4500 карда, дӯстон. Мода. Ино чанд шудан? 6300 ҳардуш қушқор. 6300 сомонӣ дута қушқор мана. Э, чанд бурафта ку? Бо не. 10,000 мегу. قایم دوستا برای شما نوار کردم از رفتی مالگذار نورانشو. ویدیو پسند آید و شما حتما در کانال مهمونو ابونه میشید. کامنتاری خوبی خود در زیر نوار میگذارید دوستا. امروز برای شما حرکت کردیم، یک نوار خوشرو را گرفتیم. این چند شد اکو؟ این 7400 برومد. چی هنر داره؟ افغانی. 7400 برای پس مول برای نسل گیری دوستو. 7400 سومون. تلفن چنده هم پس خریدار برو؟ 744 48 744 48 48 04 دوستو ما. سردار کنم. آه. میتونید دوستو اگر نفروشند اگر هم کس با تلفن قطعی زنگ زده خریداری می‌کنه برای پس مول. دوستو خدا نگهدار هر یک که شما باشه. اون بزرگ کوتاه کردیم دوستو.